ينا يبارو يعسيناي كودك تمني جيلي يعسيناي على تيوين رسس منا غورا وديرك جهنو بيسو منا عتا كودك كوينا كتوك منا بدا يلا كلهم عدو منا منا نني مرالي حبن منا بدا أكهبنا نلينو أكهبنا نلينو مناجما أكهبنا نلينو مناجما ينا يبارو يعسينا مدغنا ماي نيدغنا مدينا نيدغنا مدينا إنتي دالهنا ملايلا بيسهنا كعنا كبعهنا أموكبنا عوينا عدوانا المحبنا جرين بارو جرينو دولين بودو دولينو حدادا بات محبنا علي الداريت محبنا عدونا موكلينو كلاي مايسور بسنو مدغنا ماي نيدغنا مدينا